بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پاکستان۔ ناظرین، آپ دیکھ رہے ہیں آواز بہاولپور نیوز چینل اور میں ہوں اینکر پرسن احمد محمود۔ ناظرین، آج میں علی پور تحصیل میں موجود ہوں۔ آج ہمارے ساتھ موجود ہیں، اماں جی ہمارے ساتھ موجود ہیں اور ان کا بیٹا موجود ہے۔ اور بات کریں کرائم کے حوالے سے تو ان کا ایک بیٹا ہے، رجب ان کا نام ہے۔ کوئی علاقے میں کوئی چوری ہوئی ہے کسی کی، اور وہ جس کی چوری ہوئی ہے ان کا بھائی پولیس میں حوالدار ہے، انہوں نے بلا وجہ جو ہے ان کے بیٹے کے اوپر پرچہ دے دیا ہے اور وہ اس وقت جیل میں ہیں۔ اور ان کے مطابق یہ کہہ رہے ہیں کہ 6 منتھ پہلے کوئی پلیٹس کی چوری ہوئی تھی، ان کا الگ سے انہوں نے پرچہ دے دیا ہے، اور آئے دن ڈیلی جو پولیس ہے ان کے گھر میں آتی ہے، نہ کوئی وارنٹ ہوتا ہے نہ کچھ، اور ان کو آ کے تنگ کرتی ہے۔ تو مزید اماں جی سے ہم بات کرتے ہیں، اصل واقعہ کیا ہے۔ السلام علیکم اماں جی۔ اماں جی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ وعلیکم السلام۔ اے اماں جی، کیا واقعہ بݨے؟ تہاݙے بیٹے تے پرچہ کیویں کیتا ڳئے؟ کیا واقعہ ہے؟ ولوں وی جائی میں پکھا پٹے، ول نہ ساݙے اتے ثبوت آئے، نہ کوئی مثال پیرا کھرا رکھے نے، نہ کوئی سݙ سلو کیتے نے، ایویں اچانک آ تے پکڑوائے نے چا 27 والے ݙینہہ کوں۔ اچھا۔ ول اساں دھاڑ پیٹو کیتا، ٻیلی کیوں پکڑی ویندو، دھکے مکے آپ، رفیق وی نال، اوندے بھائی وی نال۔ اچھا۔ آ تے ساکوں دھکے مکے ݙے تے پکڑی تے ڳن پئے۔ اچھا۔ ول اساں آکھیا، ٻیلی مقدمہ کیا ہے، ساکوں کیوں پکڑاوے؟ آکھے نا تساݙا مطلب تہاکوں پکڑ تے ڳن پئے خود؟ یا رجب کوں؟ ساکوں، رجب کوں۔ اچھا۔ اتھائیں ساکوں دھکے مکے ݙتے نے۔ اچھا، ٹھیک ہے۔ اساں آہدے رہ ڳیوں، ساکوں ݙسو کیا ہے ٻیلی۔ ݙسیا نہیں نے، پکڑی تے ڳن پئے، ولا ساکوں دھکے مکے کھڑی تے۔ ٹھیک۔ ول بار بار ہݨ ساکوں اے جیڑھا پولیس پلا ݙیوݨا، آپ وی دھمکیاں ݙیوݨیاں۔ ہݨ ایندے ٻال وی اساں کئی تھوں ٻناں گھنوں، گھاہ کپݨ ونڄوں، کجھ کرݨ ونڄوں۔ انہیں دا عورتاں شبیر دی گھر آلی، او وی سو ساکوں مندا ݙیندی ہے۔ اچھا۔ اساں آخر وچ ہمسائے سے، ہک ٻاہر نکلݨا وی ہے، کتھے ٹرݨا وی ہے، آوݨا وی ہے، ساکوں ہر ویلے دھمکیاں جو ݙیون، اساں کݙے ونڄوں؟ اے جیڑھا پرچہ پولیس نے ݙتے رجب دے اتے، او پرچہ جیڑھا ہے، تے تساکوں باقاعدہ جیڑھی چوری تھئی ہے، او رجب پکڑیا ڳئے یا خوامخواہ پرچہ تھی ڳئے؟ ایندے بارے ݙساؤ۔ ایویں خوامخواہ۔ اچھا۔ مثال نہ کوئی ساݙے اتے کوئی پرچہ، نہ پہلے کوئی شے ہے، ایویں پکڑیا ڳئے۔ ٹھیک ہے۔ حکومت پاکستان کوں اور وزیر اعلیٰ ول بعد اچ ونڄ انہاں پرچے کیتے نے، جو کجھ وی کیتے نے، ونڄ اڳوں تے کیتے نے۔ ٹھیک۔ مریم نواز شریف صاحبہ ہیں ٹائم وزیر اعلیٰ پنجاب ہے، تساں ایں چینل دے تھرو انہیں کوں کیا آکھݨ چاہندو؟ اساں ایہو کجھ آہدوں، ساکوں انصاف ملیا ونڄے۔ میݙے نکے نکے ٻچن، بیوہ عورتاں سے، اساں ہکے گھر دے وچ ہک اوہو ساݙا ٻچہ جیڑھا اوہو مزدوری فیکٹریاں کماندے، جو کجھ کریندے، ٻچیاں کوں کھویندے، ساݙی وی سوچ سنبھال وی لاندے، اوہو ہک بیٹا ہے۔ ترائے اساں ہوں گھر دے وچ ہوں، بیوہ عورتاں، نکے نکے ٻچن۔ جیڑھا پرچے ݙیویندا کھڑے، او کون ہے؟ او رفیق۔ او پولیس اچ ہے؟ پولیس اچ لڳا ہویا ہے۔ او ہم اساکوں وی ہم آہدے جو میں جیڑھا تہاکوں نہ چھڑیساں، جے توݨی میݙا وار وی لڳسی، تہاکوں لیندا رہساں۔ اچھا۔ تساں ایں کیس وچوں نکلسو، میں ٻئے کیس اچ سٹ ݙیساں، ایں کیس وچوں نکلسو، ٻئے وچوں، میں تہاݙا چھوہر نہیں چھٹݨ ݙیوݨا۔ اچھا۔ جا ٻئے تساں اتھوں وی بری تھی ڳیو، تھی ویسو، تاں میں ولا کئی ݙیہاڑے دے بعد جیڑھا ول تہاݙے اتے کئی نہ کئی کیس کر تے تہاکوں ولا وی چوا گھنداں، چوا سڳساں۔ اچھا، جیڑھا پولیس ہے جے او اوہو آکھدے تہاکوں؟ جی ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ تساݙی ایس ایچ او نال ملاقات تھئی ہے؟ ایس ایچ او نال، او کیا آکھدے؟ انہیں تاں ساݙی کوئی نہیں حالی سݨی۔ ڈی ایس پی کول ڳئے ہاوے؟ حالی پیشاں کھڑے پوندن، میں وی پیشاں ہوندے ہیندے بھڳیندی کھڑیاں۔ ڈی ایس پی کول تاں ملاقات تھئی ہے، کیا آکھیس او؟ کوئی سوال نہیں سی کیتا ساݙے پورے۔ اچھا۔ تے ݙوجھا جیڑھا پرچہ تساں آہدے پئے ہاوے، ٻیا پرچہ ہی ݙے ݙتے نے، او کیا؟ ݙوجھا پرچہ جیڑھا ٻچے تے تھی ڳئے؟ ہاں، او پلیٹیں دا کر ݙتے نے۔ سݙوا تے ہنیں لوکیں سݙوا تے پرچہ کرائے ساݙے اتے۔ اچھا۔ ساݙے بیٹے تے۔ ٹھیک، ٹھیک۔ جݙوں وی انہیں لوکیں دیاں پلیٹاں پٹین، کوئی نفع نقصان، ساݙا چھوہر مزدوری تے ہوندے، ساکوں ایویں بے وجہ ساکوں آ تے ہلاک کریندن۔ جی ناظرین، ہݨ ساݙے نال موجود ہن یعقوب صاحب، رجب انہیں دا سوتر ہے سئیں، اساں انہیں نال ڳالھ کرنوں۔ سئیں، ہک تھوڑا معاملہ ساکوں ڈیٹیل نال ݙساؤ، اے اصل کہانی کیا ہے؟ اماں جی وی ݙسے، تساں ݙساؤ کیا ہے؟ بس او ہک پکھا پٹے، جی۔ تھوڑا بہت سامان ہے ڈگی دا۔ ٹھیک سئیں۔ بس عین رجب چائی ڳیا۔ کہ بھئی ساݙا پکھا پٹی ڳئے، پکھا پٹی ڳئے۔ جیلے اساں ڳئے سے پرچہ کاٹ ݙتے نے، ول آئن ٻال دھکے مکے ݙتے نے، ول آئن انہیں ٻال اتے ڳئے، دھکے مکے ݙے تے مال کھوہݨا پئے ڳئے تے ایویں او بھئی تساں جیڑھا سامان ݙیو، ݙیو، سامان ݙیو۔ انہیں آکھیا اچھا ہووے تاں اساں ݙیوں۔ اچھا۔ او سدا ڈھکیا ٻیٹھے اتھاں۔ اچھا۔ پولیس بار بار آندی آ تے پہہ ویندی، تنگ کریندی ہے۔ اچھا۔ اساݙی اے درخواست ہے، او رفیق جیڑھا پولیس والا، او آندے پولیس والے بھیجیندے، آپ آندے، آپ آ تے گھر پہہ ویندے، تنگ کریندے۔ اچھا۔ اے بیوہ عورتاں چھوٹیاں، او ہک کماوݨ والا ساݙا سوت۔ ساݙی ایہا درخواست ہے۔ جی اماں جی، حکومت پاکستان کوں تہاݙا کیا میسج ہے؟ کیا آکھسو ایں معاملے تے؟ اساݙا میسج ایہو ہے، ساکوں انصاف ملیا ونڄے۔ اساں غریب لوک ہوں، اساں کݙے ونڄوں؟ ساݙی کتھائیں کوئی نہیں دھاں، نہ کوئی زمیندار سݨدے، نہ کوئی سݨدے۔ اساں کیکوں دھاں ونڄ ݙیوں؟ رو تے اساں اللہ کوں دھاں ݙے ٻاہندوں پیا، ساݙا کوئی وس وی نہیں چلدا، نہ اساں کوئی شے کر سڳدوں، نہ ساݙے کوئی آمدے۔ حق ہمسائیں کوں میں کرائے تے ہیندے اتے گھن تے دھاڑ پٹو کر تے میں ایہے توڑی آمدیاں، ٻچے دی ملاقات کر ویندیاں۔ میں ایہو چاہندیاں جو میݙے اتے انصاف تھیا ونڄے، میں غریب، میں کݙے ونڄاں؟ ہوں ٻچے دا ساکوں آسرا ہے، اللہ پاک دا آسرا ہے۔ ٹھیک۔ جی تو ناظرین، مال آ تے کھولݨ پئے ویندن، کوئی شے اساں نیڑے ونڄوں ہتوں ساکوں دھکے ݙیوݨ پئے ویندن۔ آپ جو نال ہوندن، او کیا کروں اساں؟ جی اماں جی، بہت شکریہ، thank you جی۔ اماں جی، اے جیڑھا تہاݙا سارا مسئلہ ہے، جیڑھا رفیق ملک ٻیٹھے علی پور ڈی ایس پی دے دفتر اچ، اوندے بارے تساں کیا آکھسو؟ اساں ایہو کجھ آہدوں جو اتھوں کرے تبادلہ تھی ونڄے، اتھاں نہ ہووے۔ اتھاں رہ ڳیا نا، ساکوں تنگ تے ذلیل تے پریشان کیتی رہسی، ہر ویلے سانوں سݙی رہسی، اساں کیا جوڳے ہوں، کجھ جوڳے ہوں۔ اتھاں اے نہ ہووے۔ اے ہو ڳیا نا، ساکوں بار بار، بار بار ٻچیاں کوں وی، ساکوں وی تنگ کیتی رہسی۔ آخر انہیں روزی کما تے گھر وی آوݨے۔ گھر وی آوݨے، او آہدن جیڑھے ویلے ول گھر آوسی، ول چوا گھنسوں، ول آوسی، ول چوا گھنسوں۔ اساں کیا جوڳے، اساں کݙے ونڄوں؟